السلام علیکم۔ سنڄاݨے پئے، کون آ؟ ڈیرے دا یار۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ میں امان اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈیرے دا یار۔ امید کریندا تساں وی ٹھیک ہوسو، میں وی الحمدللہ ٹھیک ٹھاک ہاں۔ جیڑھے ساݙے یوٹیوب چینل تے نویں نویں ہن، جلدی جلدی سبسکرائب کر گھنن، فیس بک پیج کوں فالو کر گھنن۔ اساں آکھیا اڄ دوستاں کوں اساں ݙکھا گھنوں، اساں اپݨی ورکشاپ دا وزٹ کروا گھنوں، ساݙے کنے کیڑھے کیڑھے گاڑیاں آئے کھڑن۔ اساں آکھیا اڄ ولاگ وی بݨا گھنوں، اڄ ساݙا ٻیا کوئی خاص ولاگ کائنا ہا۔ اساں آکھیا دوستیں بھراویں کوں ݙکھا گھنوں، ساݙے کنے کیڑھے کیڑھے گاڑیاں بݨاوݨ آئے کھڑن۔ اساں دوستیں بھراویں کوں ݙکھلیندے ہیں، گاڑیاں ݙکھلیندے ہیں، سارا کجھ وزٹ کرویندے ہیں انشاءاللہ اللہ دے حکم نال۔ ہاں، دوستیں کوں ݙکھلیندے ہیں۔ کل جیڑھی سجاد گاڑی گھن آیا، انہاں جیڑھا نا اساں گیئر لڑکے فٹ کیتے ہن، ماشاءاللہ گیئر آ ڳئے، ٹھیک ہے نا۔ ہاں، کابلی، پیور کابلی گیئر گھدے سے۔ اساں آکھیا دوستیں بھراویں کوں اے وی ݙکھا گھنوں۔ ساݙے کنے اے کل والی گاڑی کھڑی ہے، سجاد دی ہے گاڑی، ٹھیک ہے نا۔ کل تہاکوں ݙکھائی ہاسے، گاڑی ہے، گھدی ہاسے۔ ول ٻئی ہے ساݙے کنے آئی کھڑی ہے ویگن آر، 2021 ماڈل ہے۔ انہیں اساں کلچ پلیٹ، گیئر پلیٹ پاتی پئے ہیں، گیئر انہاں کھلیندے پئے ہیں، کافی سارا انہاں سامان کھل چکے۔ اساں آکھیا دوستیں کوں اے وی ݙکھا گھنوں۔ ٻئے ساݙے کنے جیڑھے جیڑھے گاڑیاں آئے کھڑن، او وی دوستیں بھراویں کوں ݙکھلیندے ہیں اساں انشاءاللہ۔ ٻئی ساݙے کنے آئی کھڑی ہے مہران، 2018 ماڈل۔ انہاں کلچ بیرنگ اندر جیڑھا نا ترٹ ڳئے۔ تے کیڑھی وجہ نال ترٹ ڳئے، میں تہاکوں ݙسینا۔ اے ایں وجہ نال ترٹ ڳئے، اکثر دوست بھرا جیڑھا نا اپݨا اے کریندن، پاݨی مروا کھڑیندن، انجن کوں پاݨی مروا جو کھڑیندن نا، ول اونکوں چلیندے کائنی، کھڑا ݙیندن۔ اندر کلچ بیرنگ زنگ تھی ویندے، زنگ تھیوݨ دے بعد او جیڑھا نا اپݨا اندر گولیاں اوندے داغے تھی ویندن، او پچھے جام تھی ویندن، اونہی وجہ نال اے ترٹ ڳئے۔ اساں آکھیا دوستیں کوں اے وی ݙکھا گھنوں، اے وی ݙسا گھنوں۔ اساݙے کنے مہران آئی کھڑی 2018 ماڈل۔ ٻئی اساݙے کنے اے مہران آئی کھڑی ہے، ساݙے دوست ہن، بھرا ہن۔ انہیں دی جیڑھا نا کرینک آواز کر ڳئی، کرینک دے پیس سیز تھی ڳئے ہن۔ اے اساں کل کھولیا ہاسے، اڄ انہیں کوں فٹ کیتے سے، ولا دوبارہ انجن رکھدے پئے سے۔ اساں آکھیا دوستیں کوں اے وی ݙکھا گھنوں، ٹھیک نا۔ ملدے پئے ہیں، دوست کوں ملدے ہیں، یعنی او ویگن آر ہے، انہیں کنے پچھدے ہیں بھئی اتنا کیا مسئلہ ہے، اتنا جلدی کلچ پلیٹ مک ڳئی ہے۔ انہیں نال تہاݙی ملاقات۔ ہاں جہانگیر خان، تیݙی گاڑی تے نویں ہے، 21 ماڈل ہے، اے کیا وجہ، کیوں جلدی کلچ پلیٹ مک ڳئی ہے جی؟ کیا کیتے گاڑی نال توں؟ ادا، میکوں تاں پتہ کائنی۔ ہاں۔ بھرا چڑھدے میݙا۔ اچھا۔ او کجھ پتہ ہوسی شاید۔ نہیں، اصل جیڑھی وجہ اے ہے نا، یا تیں پیر رکھے گاڑی کلچ تے، ٹھیک ہے نا؟ جی ہاں۔ یا تیݙے بھرا رکھے، یا تیݙا وݙیرا چھکی ودا رہندے، اوں رکھے۔ ٹھیک ہے نا؟ میکوں لڳدا تے ایویں ہے نا، اے پیر رکھݨ نال اے تھئے۔ جیلے گاڑی تیکوں گھنا ݙتی ہاسے نا، گاڑی ٹھیک ہے اے۔ گاڑی تاں ادا اوں ٹائم ٹھیک ہے۔ بالکل، بالکل ایزی ہے۔ پک سارا کجھ ٹھیک ہے گاڑی۔ زبردست ہے۔ ہاں۔ چلاوݨ والے اساں ڈھیر ہیسے ادا۔ ہاں، پچھے ایں وجہ کولوں۔ ہاں، ایں وجہ۔ ہاں، سکندر ہے نا، ایندا بھرا جیڑھا ودے۔ شعیب بھرا۔ ہاں۔ ہاں۔ پیر رکھی رہ ڳیا ہوسی کلچ دے اتے۔ کلچ تے پیر رکھݨ نال نا پچھوں کلچ پلیٹ ختم تھی ویندا۔ کوئی پتہ کیا۔ ہاں دوستو، اکثر بھرا دوست جیڑھے ہوندن نا، گاڑی دے کلچ تے پیر رکھی رہ ویندن تھوڑا تھوڑا، اونہی وجہ نال جیڑھا نا اپݨا اے کلچ پلیٹاں، finger plate, clutch bearing the issue آ ویندے، پچھے او کمزور تھی ویندن۔ اے ساݙا دوست رات ہے میݙے کنے چیک کروائی تھی کہ میݙی گاڑی وچ اٹھا پک کائنی، چیک کراں۔ میں کہ یار جیڑھا نا ایندے کلچ پلیٹاں کمزور تھی چکن۔ اوں کہ یار میں تے کشے کائنی کیتا۔ میں کہ یار تیں کشے نہیں کیتا، جیڑھا کوئی تھی ڳیا مسئلہ، ایندے کلچ پلیٹاں ختم تھی ڳئن۔ سویرے میݙے کنے چیک کنے آیا کہ دی میݙی گاڑی دا کھول کلچ پلیٹاں وغیرہ، میں او کھولی پیاں۔ اینی گاڑی دے کلچ پلیٹاں وی، فنگر پلیٹ وی، کلچ بیرنگ وی ختم ہے۔ اوندے بعد انشاءاللہ اللہ دے حکم دے نال گھنوینے کلچ پلیٹاں اینی گاڑی دے۔ ولا فراویل کوں فیس لازمی کرویسوں۔ جیڑھے دوست بھرا ݙیہدے پن، فراویل کوں فیس لازمی کروایا کرن، کیونکہ فراویل کوں فیس نہیں کرویندے، فراویل the face جیڑھا آؤٹ ہوندے، او کلچ چھوڑݨ نال پچھے موٹر وائبریٹ کریندی ہے، دڑکدی ہے۔ اے دوست بھرا جتھاں وی کھلواون، چاہے اساݙے کے کھلواون، چاہے ٻی جا تے کھلواون، چاہے جیڑھی گاڑی وی ہووے، انہاں فراویل لازمی فیس کرواون۔ اوندے بعد موٹر ٹک کے چلدی ہے، کلچ چھوڑݨ نال وائبریٹ نہیں کریندی، بالکل اوکے رہ ویندی ہے، 100% ہے۔ اساݙے کنے جیڑھی گاڑی وی آندی ہے، جیڑھا دوست بھرا چھک کنے آندے، اساں اوں گاڑی دی جیڑھا نا کلچ پلیٹ نویں گھن گھندے، فنگر پلیٹ نویں گھن گھندے، فراویل کھلوا کنے اساں فیس کروا گھندے، بعد وچ فٹنگ کریندے۔ چاہے اساݙی اپݨی ذاتی گاڑی ہووے، چاہے دوست بھرا دی، گاہک اساݙے دی ہووے، اساں اے کم کریندے۔ ٹھیک ہے نا دوستو؟ اساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر چھوڑیا کرو، فیس بک پیج کوں فالو کر چھوڑیا کرو۔ پہلے پہلے دوستیں بھراویں دا سعودیہ دبئی آلیں دا میں شکر گزار ہاں، الحمدللہ او اساݙے ویڈیو ݙیہدے وی ہن اور اڳتے شیئر وی کریندن۔ الحمدللہ زبردست بہترین اساݙے نال او دوست بھرا تعاون کیتی پئن، خاص کر ڈی جی خان آلے وی تعاون کیتی پئن اساݙے نال، کیونکہ اساں ڈی جی خان دے ہیسے، اساݙے نال ڈی جی خان آلے ہی تعاون کریسن نا، ٹھیک ہے نا؟ ٻنہیں کوں سپورٹ کرݨ کنے تساں بھراویں کوں فخر تھیسی، اساں اگر ڈی جی خان آلیاں کوں سپورٹ کریسو، اساݙی حوصلہ افزائی کریسو۔ اوکے، اللہ حافظ، اڄ دا ولاگ کرینے اینڈ۔